یکی جست کتا سفر بابتا کہ سفر ماہ لاتے مردم گشا کہ بزن شومے ماہی ای منوسی ماہ لاتے مردم کی زواقی ذکر کنا سفر ماہ بابتا بلے اصل اشی کہ ایڈول نہیں اللہ ماہ درست ماہ شر ماہ ای دور جاہلیت ٹیما ای مردما گب جتا بیتا سفر بابتا کہ سفر گستے شومے ماہ ای ماہ شاں او انی گب تک ای چیز بیان سفر ماہ مردم سیر نکنا سفر ماہ مردم کاروبار نکنا سفر ماہ مردم سفر در نیا یا شر کاری کنگی بھی ای کارا نکنا کہ ای شومے ماہ ای مایا کار حراب ماں گا چیز کنے تو ای وڑی گا پیچنے بلکہ ماں واجہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثم بچاری صحیح بخاری تا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ذکر کن لا عدو ولا طیارہ ولا ہام ولا سفر سفر اور ہام یک مرگی ہا مردم آئین چی بھی ہمیں شمی چیتا کہ اچھ میں ملکہ مچے کانگی گئے لوگ سارا نندی شیئے ہی اتکا باری چشی مسئلہ دی یک پیشی دیما چی گوزی سے آئے نے اڑے سے آئے پیشی گوست منی کار شر نبا منی کار حراب با ای درو ای درستی عمل ای درستی کار شرک اور توحید خلاف مردم توکل ہمیں چیزے سارا بھی کہ منی کار مثالی پیشی گوست ادیما برو اگا یہ کار خراب ہم بیت آمی گوشی پیشی ہو جائے چھ منی کار خراب بیت بیار حالانکہ کار شرک کنو خراب کنو ای اللہ سبحانہ وتعالی ای چیزے سارا قادرے آو جانور ہے ایرو وزگی ادا رہو یا آودا رہو ارجا گیا رہو تو ای وڑی چیز نیستا اور یک حدیث ہے تو کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمی چیزے بارے گوشی کہ اگا تو یعنی یک چیزیا منو سے سمجھے بدشگونی زیرے ہے یہ بدفالی زیرے کہ فلان کارے وجہ چھے ای چیزے وجہ چھے جانور گوست یا مرگے شو منی ای کار حراب بھی تو آ گپے وجہ چھے تو آ عمل نکو مثالی پیشی ہوا تو شمی کار حراب بھی منا رواں تو ای عمل نکو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمی گوشی تو بزر شرک کو تو ای خطرناکی چیزیں مردوں میں شنچی بے بچی